از یه طرف انه سیگار کشنه، بوتاکس کونه، از یه طرف انه راجع به غذای ارگانیک امه به سخنرانی کونه. بوتاکس سیگار امه مقایسه کونی؟ دونی اصلاً بوتاکس چیسه؟ آها، یکتا آمپول زنن خوشانه پیشونه که جوون به نظر بأن. آمپول تقویتی نه که برار، آمپول سمه، سمی. خب، او دوزش کنترل شده، عوارضی ندأنه که. من گونم آقا، کسی که سم زئنه خوشه صورت مئنه، ده امه به ادعای زندگی سالم نکونه. آقا، انه گونه مو شکر از سبد می غذایی حذف کودم. بعداً شنه نوشابه خونه. قبلاً هم نوشابه خورد، هم شکر. الان یکتا حذف کوده ده، خوبه که. آقا، کسی که ادعای رژیم گرفتن کونه، قشنگ رعایت بکونه ده. مو ندانم چره یه نفر رژیم گینه، به دیگران برخونه. هی گیر دئنن، آقا تی رژیم گرفتن اشتباهه، یا مریض بنی، یا گونن آقا اصلاً ای کاری که کردره رژیم نه. ایشانه ادعا آدم اعصاب خورد کونه ده. تی اعصاب خورد بنه همی؟ هن ده، پس چی که؟ چره ویریزی؟ باشیم ده، به اندازه کافی خودنمایی بودیم ایره.